مراد ڪٿي آ؟ انور سان پروگرام هيس، ان سان ملڻ ويو آهي. ادا پيرل جو ايڏو ڌڪ کائڻ کان پوء به مراد نٿو سمجهي. ادا مون مراد کي سمجهائڻ جي وڏي ڪوشش ڪئي پر منهنجي ته هڪ به نٿو ٻڌي. اڙي تنهنجي نٿو ٻڌي ته ان کي سمجهائڻ جي ڪوشش ته ڪرين ها نه، ان سان گڏ هجين ها نه. اهو ته چيومانس پر مون کي چئي مان هتان ٿي موٽي ٿو اچان، تون گهر هل. مراد نه تنهنجي ٿو ٻڌي نه منهنجي ٿو ٻڌي، پاڻ کي ڪنهن وڏي آزار ۾ وجهندو نه پوء خبر پوندس. ادا پيرل به ائين چوندو هو نه ته دشمن مون کي ڇا ڪندا، مون کي ڪنهن جي پرواهه ڪونهي ۽ هاڻي ادا پيرل اسان جي وچ ۾ آهي ئي ڪونه. مراد ته پيرل کان به ٻه هٿ اڳتي آ، هاڻ وڃيس گڏ وٺي اچيس وڃ. ۽ ها هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌ، ڪڏهن به توسان جيڪڏهن هو ضد ڪري نه ته ان کي اڪيلو نه ڇڏيندو ڪر، سمجهي؟ هن وقت مون کي ڪا به خبر ڪونهي ته هو ڪٿي هوندو. مان ڪاٿي ڪاٿي وڃي رلانس ادا. پر تو ته چيو ته انور سان پروگرام اٿس. ها ادا اهو ته چيو هئين. اها خبر ته ڪونهي نه هن سان پروگرام ڪهڙي جڳهه تي اٿس. منصور، مراد کي ته پرواهه ئي ناهي. جيڪڏهن چڙهي ويو نه عاقل خان جي رخ ته رليء جي تهه کان به وڃائي ڇڏيندس. مراد ڪٿي آ؟ انور سان پروگرام هيس، ان سان ملڻ ويو آهي. ادا پيرل جو ايڏو ڌڪ کائڻ کان پوء به مراد نٿو سمجهي. ادا مون مراد کي سمجهائڻ جي وڏي ڪوشش ڪئي پر منهنجي ته هڪ به نٿو ٻڌي. اڙي تنهنجي نٿو ٻڌي ته ان کي سمجهائڻ جي ڪوشش ته ڪرين ها نه، ان سان گڏ هجين ها نه. اهو ته چيومانس پر مون کي چئي مان هتان ٿي موٽي ٿو اچان، تون گهر هل. مراد نه تنهنجي ٿو ٻڌي نه منهنجي ٿو ٻڌي، پاڻ کي ڪنهن وڏي آزار ۾ وجهندو نه پوء خبر پوندس. ادا پيرل به ائين چوندو هو نه ته دشمن مون کي ڇا ڪندا، مون کي ڪنهن جي پرواهه ڪونهي ۽ هاڻي ادا پيرل اسان جي وچ ۾ آهي ئي ڪونه. مراد ته پيرل کان به ٻه هٿ اڳتي آ، هاڻ وڃيس گڏ وٺي اچيس وڃ. ۽ ها هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌ، ڪڏهن به توسان جيڪڏهن هو ضد ڪري نه ته ان کي اڪيلو نه ڇڏيندو ڪر، سمجهي؟ هن وقت مون کي ڪا به خبر ڪونهي ته هو ڪٿي هوندو. مان ڪاٿي ڪاٿي وڃي رلانس ادا. پر تو ته چيو ته انور سان پروگرام اٿس. ها ادا اهو ته چيو هئين. اها خبر ته ڪونهي نه هن سان پروگرام ڪهڙي جڳهه تي اٿس. منصور، مراد کي ته پرواهه ئي ناهي. جيڪڏهن چڙهي ويو نه عاقل خان جي رخ ته رليء جي تهه کان به وڃائي ڇڏيندس.